السلام عليكم مرحبا بكم كوم دابيتود رانا في لاكلينيك العربي دكتور حسن ما شاء الله في بيلكور سي ان لابوراتوار بروفيسيونيل افيك البروفيسور بروفيسيونيل دكتور رياض السلام عليكم مرحبا بك انا درنا ليكسبيريونس انا درنا لا ديفيرونس انتر لي دو سانغان اللي يخرجوا لي زاناليز اللي يخرجوا دو فينوس واللي يخرجوا تاع الحجامه بون اون لي ريزولتا ما شاء الله il faut les découvrir avec اللي خاطي حاجه اللي واش درنا حاجه اكستراوردينير علاش هاد الحاجه اكستراوردينير سي كيلكو شوز مي امبوسيبل انك انا نخمم لها بكري واش كنت نقول انا ديجا جيتي دون اون موفيز فوا واش كنت نقول بلي لو سون اللي يخرج تاع الحجامه سورتو sur le 266 points quand j'ai étudié pendant 6 ans et 7 ans, les points quand il sort le sang, c'est un sang poisonné. Ou là, c'est un sang qui n'a aucun rapport dans le corps. Non, ça c'est faux. Bon, avec le laboratoire, il y a le docteur Hassan, le docteur Riyad, il nous a aidé avec le staff technique professionnel, il nous a aidé pour découvrir que ce sang, c'est le même. C'est l'expérience qu'on a faite. On a tous les résultats. Pratiquement, il n'y a pas de différence entre le sang veineux et le sang veineux. C'est-à-dire qu'il n'y a rien du tout, il n'y a pas une différence. Il n'y a pas de différence. Quels sont les éléments اللي درنا لهم اللي عرفنا؟ احنا درنا باغ اكزومبل لو سكر احنا الجلوكوز اللي سبناه في الدم تاع الحجامه الدم تاع لافان سبنا براتيكمون لا ميم شوز اللي سبناه في لو سون فينو سي 0.91 في الحجامه 1 غرام دونك يا با ديفيرونس في الكوليسترول كيف الكوليسترول اللي درنا في الحجامه سبناه 1.98 في الكوليسترول تاع لافان 1.83 دونك يا با اون ديفيرونس في ليستيغليسيريد باغي لا ميم شوز سبنا 0.71 في لافان و 0.80 تاع الحجامه لاسيدوليك باغي 45 les déchets comme l'urée ou la créate, l'urée c'est 0,27, تاع الحجامة سبنا 0,27, la créate سبنا 10, في le fer سبنا كيف تاع le sang veineux 110 وفي تاع الحجامة 126, خوتنا الكالسيوم كيف 99 في تاع le sang veineux 89 في le sang تاع الحجامة, في المغنيسيوم كيف سبنا 21 في ال NA+ سبنا 138 يعني تو لي ريزولتا خرجوا كيف ا 0.01 بالك واسمو دو ديفيرونس مالتك طبيب مالتك l'expérience que j'ai maintenant c'est-à-dire l'effet تاع الحجامه c'est quoi c'est se dilater les muscles sur les tissus dilater les muscles sur les tissus باش نحيو هذاك الضغط اللي موجود في لي فان التيسيو هذاك اللي داخل في لي فان ومن بعد كي نحيو هذاك الضغط هذاك لا بريسيون كي سور va se diminuer elle va diminuer et le flux sanguin il sera meilleur hein il sera mieux oxygéné ويلحق rapidement les organes sur les muscles voilà sur les muscles surtout وين كاين لي بوين الانسان يكون عنده ستار ولا فاتيغ ولا دونك هذاك الستار هذاك يروح انا جو كونساي دو فير الحجامه هذه يا خوتنا pratiquement une fois par mois, ولا 2 fois par mois ولا يعني الانسان كيش يصحوا فاتيغي ولا يروح الانسان ما شاء الله c'est-à-dire واش حاب يقول الكابيولوز مع الارتريز اللي يخرج من القلب les capilleuses qui vont sur les organes ils sont compressés comprimés دونك الانسان كي يدير الحجامه ça va تطلع والدم يدخل في الاكسجينات لو ميم سون يجري تماك من الاورغان يريح هذا سي ان اونتروتيان تاع الجسم تاع البنادم الكور تاع البنادم اونتروتيان سي كوم اون فواتور يفون اونتروتينير الجسم تاع البنادم يفون اونتروتينير ماشي غير الحجامه الانسان يدير الحجامه لا ديات لو سبور هذو كاع يعاود الانسان الريجيم بالك الانسان يحس روحو خير ما يروح للطبيب بدواوات ولا يزيد يهرج روحو بلي سيرتين حنا ما نقولوش ما تروحوش للطبيب فاسي ميزان بصح الحجامه تعاون خوتنا تعاوننا في كورون دو الرسول صلى الله عليه وسلم كان يقول لك تداوي بالحجامه لا ينطق على الهواء ما شاء الله مالتك خوتنا هذيك l'expérience elle est faite c'est une expérience professionnelle c'est une expérience accurate كما قلت لك par les docteurs dans un laboratoire كما هذه عند دكتور العربي في بيلكور دكتور حسن il avait des études supérieures
Comme le docteur Riyad, il a fait des études supérieures, masha'Allah, avec le staff technique qu'il a, c'est des gens professionnels. Le hijama, il faut la comprendre, il faut la faire. C'est-à-dire qu'une fois que tu l'as fait, c'est pas juste pour les enfants, ou les adultes, les chirurgiens, les adjaïs, ou les nsam, les hadar. Tout le monde, chaque humain being, chaque être humain, il faut la faire pour décompresser le muscle, décompresser les tissus, pour avoir une très belle circulation de sang, pour avoir une très belle réaction sur les tissus, sur le masos, sur les organes, sur le cœur, sur le tout. Même les gens de la migraine, les gens par exemple le shqiqa, les gens par exemple surtout les gens de l'arthrose, les gens de... La science, qu'est-ce que j'ai découvert? Il y a plus de 266 points dans notre corps humain. À des 266 points, il y a les articulations, il y a l'asthme, le grand intestin, par exemple la prostate, le hamstring, se dilate. On ne peut pas enlever le sang et il va avoir un résultat. Le sang, tu n'as que le mal. ولا كل ما لهنا حنايا on enlève هنا c'est-à-dire tu dilates هنا tu plus de 266 points dans le corps humain, il faut tous les utiliser. Chaque mois, quand vous faites par exemple le dos, l'autre mois vous faites le devant, l'autre mois vous faites les jambes, l'autre mois vous faites quelque chose. وبإذن الله هذا كامل شفاء عند ربي سبحانه وتعالى. وإحنا qu'est-ce qu'on a fait? On a fait une expérience professionnelle. والحمدلله il nous a aidé, docteur Riyad nous a aidé. Ça fait 2 jours هما يقراو ويخرجوا لي كاع les résultats كلش. مالك الدكتور هاد الحجامة tu la conseilles pour tout le monde. Et surtout أولها l'hygiène. Ah oui. l'hygiène. ثاني هادو عند الناس اللي يعرفوا. les gens professionnels. الناس اللي يقراو الحجامة. والحجامه هذه ما تندارش باغ اكزومبل حنا نساو كاين الناس كدير كاين الناس يشربوا دواء يجيبوا ماشي يجيبوا الدم فوالا باغ اكزومبل كوم الناس اللي تاخذ لو تي بي يستنقعوا هنايا الناس ما تقدرش تروح دير الحجامه لازم يدير لي زاناليز يروح قالها وليك واش عندي الانسان بعد كيدير الحجامه يكون الانسان اللي يدير الحجامه يكون كاع واثق من نفسه يكون مرتاح يعني فوالا هو الانسان اللي يدير الحجامه يكون مرتاح ما شاء الله مالتك خاوتنا كيما قلت لكم تحجموا سي فو اون فوا بار موا فو فات نتوما كي تتحجموا راكم ديروا فافير لنفسكم ماشي اسمها نقولوا لخوك ولا ليماك ولا خالتك ولا جدك هذا تتحجم من نفسك نتايا دون ان ان دون 2 ans دون لونغ تيرم لونغ تيرم تحس روحك مليح ما تشوف الدواء ما تشرب الدواء ما تحوس على الطبيب ما تحوس على خو سورتو كي ديروا سبور كلوا مليح ما تاكلوش غير باغ اكزومبل الزوتي وهذوك كلوا مليح كما تاكلوا الكالسيوم البوتاسيوم السونازيوم بور افوار ان تري بون ايرون فوسفات الزنك الكالسيوم الفيتامينات المينيرالز تو سا سي بيان اي سورتو لو الماء كي تشربوه مع الصباح سيو مع العشيه ولا في الليل لو تياد l'eau tiède pour avoir la même température dans les organes de 37 degrés. Pour pas avoir le choc اللي يحبط بارد ولي organes سخونين ça va avoir des compressions, ça va avoir des crampes, ça va avoir. ما تخاوتنا c'est un honneur cette expérience. دكتور رياض الله يحفظك ويسترك وما شاء الله ميرسي على لهنا ودكتور حسن الله يكثر خيره وان شاء الله كما قلت لك اتفكروا كامل دكتور حسن لابوراتوار العربي في بلكور ومرحبا بكم. سي ان دكتور بروفيسيونيل ستاف تكنيك سوبيريور دكتور رياض توجانا هو اللي يحكم الدم.